مئے کرا مرچی ساڑی ایں واجہ علی عاقل صاحب کہ آ بلوچ ءِ بلاہیں یک نامے، ما نیو ویژن اسکول ءِ مرچی دیمدرائی پروگرام ءَ نندوک ایں۔ ما واجہ جست کنگ لوٹیں کہ آئی تعلق واجہ ہستیں کہ آ کوشکلات ءَ چہ ایں اور کوشکلات توکا یک بلاہیں ادارے پچ بوگ ایں تعلیمی۔ تو آئی واجہ ما مارشتاں معلوم کنگ لوٹیں کہ آ چی، مطلب آئی فیلنگ چی آئی انگلش اسکولی پچ بوگ ایں۔ تو واجہ اے وشیں گپے کہ کوشکلات ءِ یک کسانیں یک دمگے توکا چوشیں مزنیں یک ادارے پچ بوگا ایں۔ و یقیناً خوشی گپے شمئے واسطہ۔ تئی مارشت و تئی خیال چی آئیں تئی بارہ تئی چی؟ منتوار اوزاد جان۔ منی بستار، منی زانت، منی زانگ پیسرا ما گوشتا، مرچی ہم گوشیں، باندا ہم گوشیں، چو نہیں کہ شمئے وڑیں بلی کسترے زانتکاریں و ادیبی مردم، قوم دوست، راج دوست، زبان دوست مردم کہ مئے وڑیں مردمانا جست کنے، اے شمئے وتی لائقی و مارا شرف بخشے۔ و ما دل جھلانکا گوں اے دیوان کہ مرچی بوتا، واجہ شعیب ءِ کسانی بالادا و مرچی درستاں چہ پیسی اولی ما ڈنا ہم گوشتا، مرچی ہم گوشاں، باندا ہم گوشاں، اول واجہ پدا احمد ءِ و دومی واجہ شعیب پدا ءِ۔ تو اشانی جھدانی برکتا مرچی ما ہمیکا گپ بجی منی خیال کم ایں۔ و خدا زان کہ مرچی دیوان ءَ متکا منی خیال منی عمرہ پر بوتا۔ پرچے کہ مرچی دورا اے وڑیں ورنا کہ آئی فکر سوچ پہ بلوچ راج ءِ کسانیں جنکو بچکوانی وانگ و زانگ ءِ واسطہ ایں، یک بلاہیں گپے و قابل داد ایں۔ و ما ہمے امید ہم کشاں کہ اے ورنا کہ مرچی اے جھد وتی بندات کتا و ما یقین شیشے وتی ہما بنشت صحیح ایر کتا، سیدھا ایر کتا، انشاءاللہ چوٹ نبی۔ ما آئی ءَ داد دیں و کلی مردم کہ مرچی ادا اتکگاں، جنک بچک اتکگاں، وشی اندازے ءَ اشاں گپ جتا و مرچی منی دل ءَ پورے گرکے جتا کہ مئے ما نوشتہ کوشکلات توکا چنگن و انچو کہ واجہ نصیر گچکی ءَ را گپ جا کہ مرچی کوشکلات توکا چوشیں وانگ و زانگے کہ واجہ کسانی بالادا بندات کا، اے قابل داد ایں۔ باز من وش، من کجام وڑا ای تا ستا بکنی۔ و منا چی امید ہم نہ بیتا کہ مرچی کوشکلات ما ڈنا بیتگیں پیسر بندات واجہ پدا احمدا کتا و مرچی گونڈو مزن چہ کسان۔ و اولی بندات مئے اللہ دیرے بکن ماسٹر پیر محمد خیال کہ مئے بنداتی چاہے پدا احمد بی، زید بی، بکر بی، مئے وانگ زانگ چہ ہمائی بندات مرچی عربی زانے اول خدا ماسٹر پیر محمد برکتا۔ و ماسٹر پیر و استاد انچو کہ واجہ گپ جتا پتے درجہ ایں۔ بلے ہما مردم کہ بزانت، بلے مرچی یک کمزوری ہستیں، چاہے من اول من بباں، ہمے کمزوریانی وجہ چی مئے ہمے ورنا کم پشتا کپتاں، پرچا کہ ما ہرچ کارا دلبڈی نہ دیں، دلپروش کنیں۔ مثال گپے من گوں انو اسپیتی ریشاں واجہ زاہد کرا وانی واجہ کہتیں، شی پیریں کپوت رامگ نہ بی۔ او منی جندا دو بتل، دو بتل چہ کسانی ہم گوشتا، مرچی گوشیں، باند ہم گوشیں کہ بلوچاں گوشتا کہ پیریں کپوت رامگ نہ بی، دروگی۔ رامگ بی، کوکاں، گوکوکاں درست کنتے۔ صحیح۔ یعنی ایشی ثبوت ہستاں، مثال ہستاں۔ اگر زانتکاریں مردم اشارہ کاپی، و یکی آ گوشی کہ سر و سنگ میڑینگ نہ بی۔ سنگ وجہ عوام راج ایں۔ ہاں۔ سر دولتیں۔ صحیح۔ انو لنکوکاں چش کنے، اے وڑ کنے مضبوط بے۔ انو تئی گدرنگ توکا ہرچون تئی گدرنگ زیادہ بی تو مضبوط تر بے، زانتکار بے، قلمکار بے۔ ما مدام برے بر مشکن بی وانگی، بی زانگی، بس اینو شوانگی۔ نو انی وانگ زانگ دیما ایں۔ صحیح ہے۔ اے واجہ ایں، اے دوئیں واجہ ایں، چون درو قابل احترام ماسٹر حاصل خان ایں۔ جی۔ و کوشکلات مرچی میڈل بوتا، کوشکلات مرچی باج برتا تری دگہ جاگہاں۔ اول ایش کہ واجہ شہ پراؤڈ بنت، مرچی گونڈو ءَ من گوشی ما کجا باید ایش کہ ہم زیادہ زانتکاری مردم آئی ءَ اے داد بداتیں۔ بلے وتی مدد وتیں و مرچی وسرا نہ باں، بلے خرچی۔ نوں ما یک کہ 5 کلدار نہ دا، بلے مرچی آئی جھدانی برکت ایں، ما کجا کجا ایں، جنک بچک وانگا ہاں، مرچی اول خدا ہمانی برکت۔ بالکل۔ باز جوان، شمئے لک منت۔